الذين معه ۽ پهريون خليفو جيڪو هر وقت ۾ محمد مصطفيٰ سان گڏ هو. ان مان مراد ابوبڪر. بدر ۾، احد ۾، خندق ۾، خيبر ۾، تبوڪ ۾، حنين ۾، سفر ۾، حضر ۾، غار ۾، پر قيامت تائين مزار ۾ به محمد مصطفيٰ سان گڏ هو. ادم ڀٽائي صاحب به فرمايو هو آهي ڪاندا حبيب سان محب مٺا منٺار صديق صادق صدق جو سردار سردار. پهريون نمبر ڪنهن جو؟ جنهن جي ڪيترين ڳالهين ۾ نبي سائين سان مشابهت، نبي سائين جي عمر مبارڪ 63 سال، صديق جي عمر مبارڪ 63 سال، نبي سائين جي وفات سومر جي ڏينهن، صديق جي وفات به سومر جي ڏينهن.